اس ویلے راتاں ٹائم ہے 12 سوں 1 نے درمیان۔ بجلی گئی ہے تاں پتہ لگا کہ باہر لگی ہوئی ہے بارش۔ تاں بارش جیہڑی لگی ہوئی نا، او بہت ہی زیادہ تیز لگی ہوئی ہے۔ دستی باڑیاں وچ پانی کھلی گیا، راہاں وچ پانی کھلی گیا۔ اے تساں صورت حال چیک کری نا، نیچے نی کیا صورت حال ہے۔ جیسے ہی بارش لگی نا، تاں میکی اپنے مالا ڈنگراں نا خیال آئی گیا۔ میں جاں چیک کراں، انہاں نی کیا صورت حال ہے۔ گاں تاں ادخ بدھی وی ہے، اے وی ہن کھلتی وی ہے۔ اس نی صورت حال فی الحال ٹھیک ہی ہے، کوئی خراب کونی ہے۔ بہڑی تے آلریڈی بوٹے نے تھلے آ۔ بکریاں تاں میں کھولی اوڑیاں سن، انہیں میں چیک کیتا کونی آ کہ او گیاں کدھر گیاں، اندر گیاں یا ہور کدھر ہی بڑی گیاں۔ جیسے ہی انہیں پتہ لگنا کہ جھڑ چڑھی گئے، او وی بجلی بند کری اوڑنے۔ پورے علاقے وچ کوئی اک بلب وی نہیں بلنا پیا، توڑو توڑ نہیرا آ۔ تے گیٹا کی آرام سکون نال کھولنے آں تے بڑنے آں اندر اور تساں کی چیک کرانے آں اندر نی صورت حال۔ اے ملو بیڑا بہی جاسی ہے، کیونکہ ہوئی ہوئی ہے ساری بھرائی۔ بہت تیز بارش لگی ہوئی ہے جی، بہت ہی تیز بارش لگی ہوئی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے راتاں ٹائم ہے 12 سوں 1 نے درمیان۔ بجلی گئی ہے تاں پتہ لگا کہ باہر لگی ہوئی ہے بارش۔ تاں بارش جیہڑی لگی ہوئی نا، او بہت ہی زیادہ تیز لگی ہوئی ہے۔ دستی باڑیاں وچ پانی کھلی گیا، راہاں وچ پانی کھلی گیا۔ اے تساں صورت حال چیک کری نا، نیچے نی کیا صورت حال ہے۔ جیسے ہی بارش لگی نا، تاں میکی اپنے مالا ڈنگراں نا خیال آئی گیا۔ میں جاں چیک کراں، انہاں نی کیا صورت حال ہے۔ گاں تاں ادخ بدھی وی ہے، اے وی ہن کھلتی وی ہے۔ اس نی صورت حال فی الحال ٹھیک ہی ہے، کوئی خراب کونی ہے۔ بہڑی تے آلریڈی بوٹے نے تھلے آ، اسی تاں بارش ہی کم لگی رہی ہے، پر اے ہن نیچے بہی تاں سکنیاں کونی آ، انہاں تاں کھلاں ہی پیسی ہے۔ اندر وی ہن جگہ کونی ہے، کیاں کہ اتھا میں ہن بکریاں کڈی اوڑیاں، انہاں کھولی اوڑیا، او اندر گیاں اٹھیاں۔ تے سو انہاں کول اندر تاں بہن ہون کونی گیا۔ بارش کی کری رہے انجوائے، کرو ہے انجوائے۔ بیائے نا، جب بارش کھلتی نا، اسے ویلے بیائے، کیاں کہ ہن نیچے وی چیکڑا ہوئی گیا، تلکن چوک بنتی وی ہے، ظاہر ہے ہن اے پانی سکسی ہے، تاں پھر اس بہی سکنے ہو، تاں ویسے بہن کونی نہ ہونا۔ اگر بیٹھے وی ہونا تاں او ادھر پرے بہے، کائے پر، ادھر نہ بہے، ٹھیک ہے؟ گندے ہوئی جاسو تساں، تاں نہانا تساں ویسے وی کونی ہے، تاں نہ ہی تساں نہانے ہو۔ ٹھیک ہے؟ تساں سننے ہو نا، تساں واسطے وی ساریاں گلاں ایہہ آئیاں، جیہڑی تساں نی منہ کی بائیاں آئیاں۔ تساں اتھا بوٹے نے تھلے ہی رہے، اتھوں باہر نہ نکلیا ہے۔ تے بارش ہن تھوڑی مٹھی ہوئی ہے، آرام سکون کرو ہے، کھاؤ پیو ہے تے عیاشی مارو ہے۔ انہاں گائیاں کی میں سمجھائی اوڑیا کہ تساں بہنا بالکل نہیں ہے اور رہنا وی بوٹے نے تھلے، اتھوں باہر نہیں نکلنا۔ اے گائیاں اتنیاں سیانیاں ہیاں نا کہ ساڑی آواز بجھی جانیاں ہیاں، اس گلا سوں مکرنیاں نہیں آں۔ بندے بجھنے، ادھروں کنوں باہنے تے دوئے پاسوں کڈی اوڑنے۔ اس طرح انہاں نا بالکل ہی سسٹم کونی ہے۔ بارش گرجی رہے نے، بارش آئی نے، آئی نے، بس پہنچی ہے، پہنچی ہے۔ مٹھی مٹھی بارش لگی ہوئی ہے، تے نال ہی گرجی رہی ہے، تے نال ہی چمکی رہی ہے۔ بکریاں تے میں کھولی اوڑیاں سن، انہیں میں چیک کیتا کونی ہے کہ او گیاں کدھر گیاں، اندر گیاں یا ہور کدھر ہی بڑی گیاں۔ اے بروٹی تے کھلتی ہوئی ہے سامنے، اے تے کری رہی ہے بارشیں کی انجوائے۔ باقی بکریاں او دکھیاں، او تاں آرام سکون نال کھلتیاں ہوئیاں نا، عیاشی ماری رہیاں کہ اج اساں اندر ہیاں، بارشاں وچ سجی نہ رہیاں۔ ہن اگر میں اتھا گائیاں اندر کراں، گائیاں اتھا بنی اوڑیاں نا، بکریاں واسطے جگہ نہیں رہن گئی ہے۔ تے او مترسن، تے پھر اے وی سیسن، نہ اے بہی سکنیاں تے نہ او بہی سکنیاں۔ بکریاں ہونیاں ہیاں نازک، انہاں تھوڑا خیال رکھنا پینا، اے نہ گرمی برداشت کری سکنیاں تے نہ اے سردی۔ تے سو انہاں کی کھولی تے اندر کری اوڑیا، اے تے اندر عیاشی ماری رہیاں، اپنے آپ کی بارشاں سوں بچائی رہیاں، باقی تکی تے باہر رہیاں کہ گائیاں تے بارشیں کی انجوائے کری رہیاں، تے اساں اندر ہیاں۔ اے باہر ماحول ماشاءاللہ تکی رہیاں۔ بارش ماشاءاللہ پیاری لگی ہوئی ہے، سیمی سیمی بارش لگی ہوئی ہے۔ کیا آخنے ہونے، بارشیں ہی نہانے والا موسم ہے۔ ہن رات پر بارشیں ہی نہائی نہ سکنے۔ جیسے ہی بارش لگنی نا تو بجلی آٹومیٹکلی اسے ویلے بند ہوئی جانی ہے۔ اگر بجلی ہونی سی نا تو بارشیں اساں نہاواں رہی۔ پر ہن بجلی بند ہے، بارشیں اساں نہانے جوگے ہے کونی آں۔ کیونکہ بارشیں اگر نہانا اساں شروع کیتا نا تو پھر اساں کدرے نہ کدرے ٹہی پیساں، کیونکہ اے جگہ ساری کچی ہے، کوئی پکا فرش ادھر کونی ہے۔ تے ٹہنے نا بہت ہی زیادہ خطرہ ہے۔ توڑو توڑ جدھر تساں پھرسو نا، ادھر ساری جگہ کچی ہے۔ گھاہ وی اتنا زیادہ ہویا ہونا، تے کوئی سپ، کوئی کیڑا مکوڑا اساں کی ڈنگ ماری سکنا ہے۔ تے سو اساں احتیاط ہی کری رہے ہاں، باہر نہ نکلی رہے اور اپنے آپ کی اساں بچائی رہے ہاں انہاں کیڑیاں مکوڑیاں سوں وی اور اس کچی جگہ سوں وی۔ اے نہ ہوئے کوئی حادثہ پیش آئی جائے کہ ویڈیو رہ اتھے ہی تے اساں نیاں لتاں ہوئیاں ہون کھلیاں۔ نہ کوئی چانے سے اچھے تے نہ کوئی ٹھالنے سے اچھے۔ استغفر اللہ، استغفر اللہ۔ بارش بہت ہی سخت گرجی رہی ہے، آواز تساں سنی رہے ہوسو۔ اس نا مطلب ہے کہ بارش آئی ہے، نواں سپیل بارشاں نا لگا اچھنا ہے بہت ہی جلد۔ اگلا سپیل ختم ہویا تے نواں سپیل بنی تے آئی رہیا۔ واہ جی واہ، ساونا نے مہینے نی کیا ہی باتاں ہیاں، کیا ہی باتاں ہیاں۔ کسا ٹائم وی بارش اچھی سکنی ہے، تساں اے نہ ہوئے کہ موسم صاف ہے، اپنے آپ کی تساں تیار رکھو ہے ہر ویلے۔ تساں خوش ہو نا؟ سجیاں بالکل کونی ہو، بارشاں سوں بچی گیاں ہو، نہ تساں نے کپڑے گلے ہوئے تے نہ تساں گلیاں ہوئی ہو۔ پچھلی واری تے بارشیں تساں صحیح نہاتیاں سو نا، اے ہے کہ جنوں تساں بچی گیاں ہو۔ میں تاں آخنا تساں آرام سکون نال اتھا بیو، ریسٹ کرو، آرام کرو ہے۔ تے کوئی تساں کی اتھا ڈسٹرب کرنے آلا نہیں ہون گیا۔ میں وی بس جانے آلا ہاں، تساں بیو آرام کرو ہے۔ تے باہر بالکل نہ نکلیا ہے، اندرے پیا ہے۔ کیونکہ باہر نکلسو نا تے باہر وی گپ نہیرا نے۔ جیسے وی نہیں پتہ لگنا کہ جھڑ چڑھی گئے، او وی بجلی بند کری اوڑنے۔ پورے علاقے وچ کوئی اک بلب وی نہیں بلنا پیا، توڑو توڑ نہیرا آ۔ پتہ لگنا یو پی ایس وی لوکاں نے بند ہی ہوئی گئے۔ اگر یو پی ایس پر لائٹ ہونی سی نا، کوئی نہ کوئی لائٹ تاں بلنی ہوئے، پر ساریاں لائٹاں بند ہیاں۔ اکی دکی اساں کی لائٹ کوئی نظر کونی آئی رہی ہے کہ بلنی ہوئے دورا تکر۔ بارش سٹل گرجی رہی ہے، سٹل گرجی رہی ہے۔ اللہ خیر، اللہ خیر، اللہ کرم ہی کرن۔ اے سب بارش گرجنی نا، تاں نال ہی بجلی چمکنی ہے، تاں شعلہ کوئی نہ کوئی پکا ٹہنا آ۔ اے ہے کہ بجلی جے گھٹ ہی چمکی رہی ہے، پر بارش زیادہ گرجی رہی ہے۔ اے بوٹے تساں تکو نا، انہاں پر وی پانی چوئی رہیا۔ انہاں اگر میں چھنڈاں نا، پانیاں نے قطرے انہاں پر وی صحیح ٹہسن۔ اے چھنڈساں نا تاں پتہ لگسی ہے کہ بارش لگی ہوئی ہے۔ ہن نکی نکی بارش لگی ہوئی ہے، تاں میں نا کول نہ ہی جاں، اگر کول گیا نا تاں میں سجی جاساں۔ تاں مہاڑی حالت رہن نہیں گئی ہے۔ اگے ہی کونی ہے تاں ملو نہیں ہون گیا پھر۔ پتر تساں چیک کرو، پتراں پر وی صحیح بارشاں نا پانی کٹھا ہویا ہوا۔ اگر انہیں چھنڈو نا تاں انہاں پر وی قطرے ٹہسن ہے۔ اس بوٹے پر اساں چیک کرایا، کیونکہ او دریک نا بوٹا ہے، تاں دریکاں نے بوٹے پر پانی صحیح کھلتا ہوا ہوسی ہے، چوسی ہے اس پر صحیح۔ اے تساں چیک کرو جی، کتنا زیادہ پانی انہاں پر جمع آ۔ باقی میں ہاں تساں کی علاقے نی صورت حال چیک کرانے آں۔ اگے لگا ہوا ہے گیٹ، تے اس گیٹا وچوں تساں کی ساڑا گراں نظر اچھنا آ۔ پر ہن گرائیں وچ بجلی کونی آ تے گراں کتھوں نظر ایسی آ؟ اے اگے ہن گراں آ، پر گراں اس ویلے نہیرے وچ ڈبیا ہویا، او تساں کی نظر نہیں اچھن گیا۔ اے پرے اساں کی گھرے وچ لائٹاں بلیاں نظر اچھنیاں، انہاں کی یو پی ایس کھلتا ہے، تے باقی پورے علاقے ایریے وچ کوئی لائٹ اساں کی نظر کونی اچھنی ہے۔ توڑو توڑ تساں پھرو ہے جی، چوں پاسے لائٹ تے اساں آخنا نظر ہی نہیں اچھن گی۔ پتہ ہی ہے چلسی ہے میں کوئی کسی کھلتا ہے، جنگلے ہی کھلتا ہویا، جتھے کوئی لائٹ ہے ہی کونی ہے، پر اے سارا اگے گراں آ۔ اے تساں اندازہ کری گھنو کہ بجلی نی اتھا کیا صورت حال ہے۔ جھڑ چڑھنے نی دیر ہونی، ساڑی بجلی پہلوں بند۔ تے ہن تاں بارش لگی ہوئی ہے، تاں سوچو وی نہ کہ بجلی ایسی ہے اگلیاں 48 گھنٹیاں تکر۔ دو دیہاڑے ہونا سکون نہیں ہے، آرام سکون نال سو ہے۔ بجلی نا سوچو وی نہ کہ او ایسی ہے۔ ایسا ہی تاں آرام نال جلنے آں اپنے بیڑے وچ ہی، اتھا وی صورت حال چیک کرنے کہ اتھا نی صورت حال کیا ہے۔ ایہہ جی ہے یا اس تو ڈفرنٹ ہے۔ اتھا تاں بنتی ہوئی تلکنا چوک، پر نالے چو چو جی رہے۔ اتھا وی نیچے ہن کھڈے بنی گئے۔ میں وی آخنا سائیڈا وی لنگھاں، اے نہ اتھوں لنگھتا نا تاں کم ماڑا کھو جاسی ہے۔ اتھا تاں بوٹیاں وا صحیح پتہ لگی رہیا کہ بارش پئی رہی ہے۔ اے توتاں نا بوٹا ہے، اے کیلیاں نا بوٹا ہے۔ تے کیلیاں نے بوٹیاں پر جسلے بارشاں نے قطرے ٹہی رہے نا، پتہ چلی رہیا کہ واقعی بارش لگی ہوئی ہے۔ بہت ہی زیادہ بارش گرجی رہی ہے جی، بہت ہی زیادہ بارش گرجی رہی ہے۔ ہے سامنے گیٹ، تے گیٹا جلنے آں، تے گیٹا کی آرام سکون نال کھولنے آں، تے بڑنے آں اندر اور تساں کی چیک کرانے آں اندر نی صورت حال۔ اندر نی صورت حال جیڑی ہے نا، او اے لی ہے۔ اندر ہی تلکن چوک ہوئی ہوئی ہے۔ اتھا وی پیر ٹکنا کونی ہے۔ بیڑا کچا سی ہے، تے اس نی مارن جاسی ہے تباہی۔ اے مطلب بیڑا بہی جاسی ہے، کیونکہ ہوئی ہوئی ہے ساری بھرائی۔ جتھا بھرائی ہوئی ہوئی ہے نا، تے بارش ہوئی جائے نا، تے سمجھو ہے پھر او بیڑا بہی گیا۔ جس ادھر ہوں بیٹھا ہویا۔ پورے بیڑے نا پانی اتھا اچھی ٹہنا ہے، تے اتھا ہن کھڈا بنتا ہوا ہے۔ اے تساں چیک کرو ہے۔ ساری جگہ بہی گئی ہے، ساری جگہ بہی گئی ہے۔ بیڑے وچ تباہی مچی گئی ہے جی، تباہی مچی گئی ہے۔ اے بارشاں نی تساں صورت حال چیک کری گھنو کہ کتنی تیز بارش لگی ہے، تے بیڑے وچ وی پانی ہی پانی ہوئی گیا، پرنالے چوئی رہے، تے فرشاں پر وی پانی رڑی تے باڑیاں وچ جائی رہیا۔ اتنی تیز بارش لگی ہوئی ہے، اتنی تیز بارش لگی ہوئی ہے۔ اے اگر بیڑے نی ایہہ جی صورت حال ہے، تے تے باڑیاں نی فیر سوچو کہ باڑیاں نی کیا صورت حال ہوسی ہے۔ باڑیاں نی جیڑی صورت حال ہوسی نا، او بنیاں جیسی ہوسی ہے، اس تو الگ نہیں ہوندی ہے۔ کیونکہ بارش جیڑی لگی ہوئی نا، او بہت ہی زیادہ تیز لگی ہوئی ہے، بہت ہی زیادہ تیز لگی ہوئی ہے، نارمل بارش نہیں لگی ہوئی ہے۔ پانی رڑنے آلی تے بننے آلی بارش لگی ہوئی ہے، اتنی تیز بارش لگی ہوئی ہے۔ اجے بھی بارش گرجی رہی ہے تے چمکی رہی ہے، تے بارش گئی کونی ہے، سٹل اجے بارش جاری ہے۔ اے ویکھی کنو تساں کہ کیا صورت حال ہے بیرے نی۔ بیرے نی جیڑی صورت حال ہے، او سیم ٹو سیم بنیاں جیسی ہے، اس تو ڈفرنٹ کونی ہے۔ بہت تیز بارش لگی ہوئی ہے جی، بہت ہی تیز بارش لگی ہوئی ہے، فرشاں پر پانی ہی پانی ہوئی گیا۔